اي سيٺ، اها صبح ڳالهه پئي ڪين، اي ته سارنگ سڀاڻي سهر ويندو؟ اي خدا هتان ڪڍيس، ڀلي ٽري. اي پر سيٺ، اي هن ويچاري اي پنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ اي توکي ته اي خبر آهي نه، انهي نڀاڳي وڏو اسان جو نقصان ڪيو آهي. اي ڪهڙو نقصان ڪيو آهي سيٺ؟ اي ماڻهوء جا گهر امدانيء سان پيو ڀرائي. اي هائو، اي پو، اي ڪڄاڙو ٿيو. هائو، ته پو ماڻهوء پنهنجي هٽ تان وکر ڪٿان وٺندا؟ اي سي ته ڪين پيا وٺي. هاڻي ڏس نقصان ڪنهن جو ٿيو. اي سيٺ، اي سچو آهين، اي وڏو هوسار آهين، اي ڪٿي وڃي کوڙو لڳايو آهي؟ اي واپار جي اهي ئي سوچ رکبي آهي. اهو ڇورو ٽري نه ته پاڻ وارو وٽ اڀيئين رهندو. اي هائو سيٺ. اي هاڻي ڇڏ انهيء ڳالهيء کي. اهو سڻاء ته هن نڀاڳي ڀوريء مان جند آزاد ڪرائي ڪه نه؟ اي مس مس وڃي راضي ٿيو، اي سو به پئسا وٺي پو. اي هن ڏچي مان اجايو اچي ڦاٿاسين. اي ڏچو به اجايو پنهنجي ڪنڌ ۾ وڌوسين. اي سيٺ، اها بس ٻيلي، اي ٿي گذري وئي، اي هاڻ ان کي زاد ڪو ڪريون. اي هاڻي وڃي هنڌ ۾ مر، صبح جو سوير هٽ تي وڃجانء. اي هائو هائو، اي سيد لاهڻ ڏي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.